ويتاد ما تزي حادق زي زموته استسئه تركب عملاقي خا نزدال يخا تركب عملاقي خا نزدال يخا نزدال يخا تركب عملاقي خا نزدال يخا تركب عملاقي خا نزدال يخا Yeah.
Baby.
قال أمنا قدمي من أتاونا بزعبة كرن زبل حسب أم مصحف قدسنا حموش تسألون قبراون مجلس تطويرو أقربوا الله قابون العلي سرچ تقبركم كا نعاكم يقرفو قن إزخرن زبل قال تتقيم الله قويتا أم مصحف قدس بتلع لك نجمر حدا سماياوي كرن ويدما كرن سيون تبعيلو أبتهلونا أملاخ زركب كرن يو معلتيو أبتخال أي كرن دمه أبزم مدري أزي أبزقوز عالم أتو مخرانات كم كالوت أخرانات كو خلصهم قن فليزو بلوم نقر انتايو ترأينا أتي سماياو خرن
ኣብዚ ምድራዊ ከረን ህልውንኡ ክገልጽ ከሎ እዚኣቶም ድማ ከረን ኣምላኽ ተባሂሎም ድማ ተፀዊዖም ኣለዉ ማለት እዩ። ስለዚ እዚ ሰዓት እዚ ናይቲ ሰማያዊ ህልውና መለኮታዊ ዓለም ኣብዚ ምድራዊ ዓለም ነቶም ዝደልዮም ሰባት ክራኸቦም ከሎም ዝፍፀም ነገር እዩ ማለት እዩ። ብሳልሳይ ደረጃ እቲ ከረን ተባሂሉ ዝጥቀስ ድማኒ ጸላኢ ዝፈጥሮም ኣኽራናት ኣለዉ ማለት እዩ። ናይ ገዛ ርእሱ ግን ህላወ ዘይብሎም ናይ ሓሶት ዝኾኑ ኣኽራናት ንቅዱሳን መሰናኽል ክኾኑ ብዝተፈላለየ መንገዲ ንሱ ዘቐምጦም ቁርባታት ይኹኑ እምባታት ይኹኑ እዚኣቶም ድማ ከረን ተባሂሎም ተፀዊዖም ኣለዉ። ብራብዓይ ደረጃ ድማ ንነገስታት ኣብ ቃል ኣምላኽ ብኸረን ኢሉ ጠቒስዎም ኣሎ ማለት እዩ። ካልእ ድማ ከረን ንብሎ ድማ ብቐረባ ኣብዚ ጉዑዝ ዓለም ካብ ፅፍዕ ባሕሪ ልዕል ዝበለ ብራኸ ሒዙ ዘሎ ወይ በባህላ ኣብ ሃገርና ገዛእቲ ቦታታት ወይ ድማ ምሩእያት ቦታታት ተባሂሎም ዝጥቀሱ ሰንሰላታውያን ኣኽራን ክኾኑ ይኽእሉ፣ በብበይኑ ድማ ፋሕ ዝበሉ ክኾኑ ይኽእሉ። እዚኣቶም ድማ ከረን ተባሂሎም ተፀዊዖም ኣለዉ ማለት እዩ። ስለዚ ሎም መዓልቲ ናብዚ ከረን ኣምላኽ ደይብ ዝብል ሓሳብ ኢና ክንኣቱ ማለት እዩ። ብመጀመርታ ኣብዚ ከረን ናይዚ ምድሪ እዚ ዘለዉ ነገራት እቶም እግዚኣብሔር ኣምላኽ ዝተጠቕመሎም ንሳቶም ኣብ ከባቢ እስራኤል ዘለዉ ቦታታት እዮም ማለት እዩ። ቃል ኣምላኽ እንታይ እዩ ዝብለና ኣብ መዝሙር 125 ሓደ ኣብ ዙርያ ኢየሩሳሌም ኣኽራን ኣሎ ኢሉ እግዚኣብሔር ከዓ ካብ ሕጂ ክሳዕ ንዘለኣለም ኣብ ዙርያ ህዝቡ ኢሉ ማለት እዩ። ሕጂ እዞም ኣኽራናት እዚኦም ኣብ ኢየሩሳሌም ከባቢ ዘለዉ ሓደ ንፅንዓት ናይታ ከተማ ዝገልፁ እዮም ማለት እዩ። ምክንያቱ ኣኽራናት ባዕሎም እንታይ እዮም? ዕርዲ እዮም ንሓንቲ ሃገር ወይ ድማ ንሓንቲ ከተማ። ፀላኢ ብቐሊሉ እንታይ ክገብሮም ኣይክእልኒ፣ ደፊኡ ክኣቱ ኣይክእልኒ፣ ብዙሕ ዋጋ እዩ ዘኽፍሎ ማለት እዩ። ግን እንታይ ኢሉ ኣሎ እግዚኣብሔር? ኣብ ዙርያ ኢየሩሳሌም ብዙሓት ኣኽራናት እኳ ይሃልዉ፣ ግን እግዚኣብሔር ግን ኣብ ዙርያ ህዝቡ ኢሉ ማለት እዩ። ሕጂ ኣብዚ መዓልቲ እዚ እግዚኣብሔር ኣብ ዙርያ ያሎ በል፣ እግዚኣብሔር ኣብ ዙርያ ቤተይ ኣሎ በል፣ እግዚኣብሔር ኣብ ዙርያ ደቀይ ኣሎ በል፣ እግዚኣብሔር ኣብ ዙርያ ማሕበሩ ኣሎ በል፣ እግዚኣብሔር ኣብ ዙርያ ማሕበሩ ኣሎ። ስለዚ እዚኣቶም እንታይ ኢሎም? ብእግዚኣብሔር ዝውከሉ እዮም፣ ከምታ ዘይትናወፅ ንዘለኣለም ትነብር ከረን ፅዮን እዮም ኢሉ። እዚ ዝተፈላለዩ ኣኽራናት ክህልዉ ክእሉ እዮም፣ ዝተፈላለዩ ዝዋግእዎ ክህልዉ ክእሉ እዮም፣ ግና እግዚኣብሔር ኣብ ዙርኦም ኢሉ። እግዚኣብሔር ኣምላኽ ይመስገን። ስለዚ እዚ ከረን እዚ ማለት እዩ ካብ ሰማይ ድምፁ ከስምዐ ከሎ ማንኛውም ኣብዚ ጉዑዝ ዓለም ዘለዉ ኣኽራናት ክፀርዎ ኣይክእሉን እዮም ማለት እዩ። እሱ ድምፂ ከስምዐ ከሎ ኣኽራናት እንታይ እዮም ዝኾኑ? የንቀጥቁጡ እዮም ማለት እዩ። ከረን ሲና እኳ ቅድሚ እግዚኣብሔር ስንታይ ኢልዋ? ኣንቀጥቂጣ ኣይልዋ ማለት እዩ። ኣኻውሕ ይጭደዱ እዮም ማለት እዩ። ህላውነቶም የጥፉ እዮም ኢሉ እግዚኣብሔር ኣምላኽ ይመስገን። ካልእ እዞም ነገስታት ኢሉ ኣቒሞም ዘሎ ከም ከረን ተፀዊዖም ዘለዉ ድማ እዚኣቶም ድማ እቲ ሰማያዊ ከረን ድምፁ ክስምዕ ከሎ ኣይቆሙን እዮም ማለት እዩ። ሓይሎም ብዘየገድስ፣ ስልጣኖም ብዘየገድስ፣ ዕቤቶም ድማ ብዘየገድስ ማለት እዩ። ኣብ ኤርምያስ ምዕራፍ 51 ፍቕዲ 27 29 ሓደ ቓል ተዛሪቡ ኣለዉ። ኣነ ከዓ ንባቢሎን ንኩሎም እቶም ኣብቲ ሃገር ከለዳውያን ዝነብሩ ኩሉ እቲ ኣብ ቅድሚ ዓይነኹም ንፅዮን ዝገበርዋ እከይ ክፈድዮም እየ ይብል እግዚኣብሔር ኢሉ ኣሎ። ኣብ ፍቕዲ 28 ሽዑ እንታይ ኢሉ ኣሎ? ኣታ ኩላ ምድሪ እተጥፍእ ከረን ጥፍኣት ኢልዎ ኣሎ። እንሆ ናባኻ እየ፣ ኢደይ ናባኻ ክዝርግሐ እሞ ካብቲ ኣኻውሕ ከንከራርወካ እየ፣ ዝሓረረ ከረን እውን ክገብረካ እየ ይብል እግዚኣብሔር ኢሉ ንሓዋሩ በረኻ ክትከውን ኢኻ እምበር ካባኻስ እምኒ መኣስን ወይ እምኒ መሰረት ዝወስድ የልቦን ይብል እግዚኣብሔር ኢሉ ማለት እዩ። ሕዚ እዚ ኸረን ኢሉ ፀዊዕዎ ዘሎ ንንጉስ ናይ ባቢሎን እዩ ማለት እዩ። ሕዚ እዞም ነገስታት እዚኦም ሎሚ ኣብ የለዉ እንተይልና የለውን ማለት እዩ። እግዚኣብሔር ኣምላኽ ጋና ኣብ ስልጣን ከሎ ንነብኸደናጾር እንታይ ገይርዎ እዩ? ኣርእይዎ ዕብየቱ ማለት እዩ። ትዕቢቱ ከምዘየለ ገይርዎ እዩ። ስልጣኑ ከምዘየለ ገይርዎ እዩ። ናብ እንስሳ ክሳዕ ዝልወጥ ገይርዎ እዩ ማለት እዩ።
هذي إزخرن هذي عبل علخلهم لعل سلطان الملك نزلوه كرن أيوم على تي زي أبيار أملاخ مسجد أظن سألائي زفوت وما خرانات النبلوم كاني عبد زكريا أربعة عبد شو عتند حمد الله حدا قال بزعبا زور بابين تتصحيف اللهم عليه شعن السم اللسة اتي إذا أتن زور بابين زقون قال إيه اللهم عليه سلزي زي كابت السماء وخرج زمزة قال نه زور بابين يوم عليه بمن فسهم بر بغلة بحيل نايكونا نيبل كويتا سراوت إيه الله أتعبي كرن إيه الله من إخا أبقى مزور بابين لما قول قول كتكوني خا سجل سجل عند تبهله كتشدر كله نترس إمني كوصا إيلو نجرة كم زبل قالك زي أبيه كا ما تسألني إيلو دكانا ما سر الزابيت زيا أداو زر بابيل سرته أو أداو قا كفت سمعي نسخار ما زي أبيه قوي تسراوي نابخاتكم كم زل أخن نختفل تخا إيلو لو سلزي زي أبكمي بارود زي أبيه ويدما أبتم حريات أملاك زبهارو سألا إزفوت روم مسنا خلات يوم مالتي نخي عيو نخي صرحو ببزوح نقر زوابهم كرن إيو مالتي فلزي أبزر إسخرن زغن زغلت كرن علو مالتي خالد كرن أملاق زبال بورتع دمت زلو مالتي نسو تلعال نسبلو يلعالو مالتي قعاز نسبلو يقعزو مالتي قصرون بزي قدس عبيتون بزي قدس حيلون بزي قدس اتخرن في دمتو كسمع كله ينق قالوا مالتي زي أبيار أملاخ مسلم لو ما عطي زخونا نقر حتو خلو غلي اتخرن تلع عالو قالك زي أبيار منزي الله دمتو زي أبيار قال منزي الله برده قال زي هياوي أباينا بخاتكم المالتي زي أبيار أملاخ مسلم سلزي نقو عزقهم ويدمان أقل قلوتهم كيفتهم وزقهم زبال حيلي منم وزيد يبلو المالتي نتز جمر كايو زفت سمو أملاقي اتجمارن دم دامن امنت نازغونا يسوس ود أملاق مسانا إمادت وبزوح نقر كنفتر نخيل وبزوح نقر كنحلل نخيل يهد انتايقن بحيلن بخدتنا يكون لدي تايدا كام منفسي هزي منفس زي أبهر السي انتايز قبرنا عجمير زفت سمانا مالد زي أبهر أملاق سمسغنيكم أتي سماء ومحدر أملاح زركبه أب إبراويان معرف حسر تخلته أب عسران حادة نقصة عسران سلستن زله كم بوبا موسى قا فرهن بد بدن علىه كسا عزب الأت ترئيت كسا عكندزي زفرهن بري نسخاتكم بنا ناب كرنسيون ناب تخته ما هي وأملاح سماء وتيورسالين نابتهم آلافات ملاقتن يخم زبز حكم ناب بوبا كله نحما حبرتهم أب سماء تسعفهم زلو بغرات ناب أملاق فتحلو ناب منافستهم فتصمات ساركن ناب يسوس ما أكلاي حدش كدان ناب تخابدم عبيل زحش ززارك من ساكدم بزحكم اللغين أب بولي كدان نوتهم بارود أملاق منفساويان أب بوتا نعاتهم تايز قبر نيرو أب تي زروكو بلو بوتا ويدما تزقو عزوو بوتا أو يجزي أبهر أملاح تايز قبر نيرو هلو النهو سقلت نيرو مالدي حجي قلنا عناقن انتاي لنا اللو اسكا آنا يبولو اسكا آنا ناب كرنسيون ناب كرنسيون ناب تاخت مهياو أملاح ناب تاخت مهياو ناب تا سمعو تير ساليم ناب توم ألافات ملاختل إيه بزحي بزحي زلهم زلهم زي أبيار أملاح المسجد آمين عدراشها أبيو أبزقو أز علم زيكونا أبتي سماء وعلم أوي مالتي أوي خاتنا برزلها أوي خاتنا مالالة سزلها مالتي زي أبيار أملاح سمسجد أبتي زحلف زمن نايبولي كدام تدعى رئينا يو زي أبيار أملاح نتوم زدليو بعلم إذا رحبوا منيرو مالتي أبزي حجيني حدش كدان قن انتاي منفس قدسنا باين نباخاتكم المسيح مالتي زخل كل دقر يلن مخنياتو نابتز حشة دم كاب كلو زنت زارابن دم يسوس كرستوس ناو انتاي كوين ناينا بس حين انا حجي نابت محدر أملا ويدما نابت خرن أملا نخينا آتو زقار دننا نقر يلن يسوس ود أملا تاقير وي كفيل وي مالتي سلازي أبكر ما أملا خيخا تنبر زلها
እግዚአብሔር አምላክ ተመስገን ይሁን። አብዝ ምድር ዘለው ሰባት ዝተፈላለየ ምርምር ይብጽሑ ስልጣነ ይብጽሑ ምናልባት ናወርሒ በጽሖም ክኾኑ ይኽእሉ እዮም። ኣብ ጠፈራት በጽሖም ክኾኑ ይኽእሉ እዮም። ናብ ህልውና ኣምላኽ ግን ክበጽሕ ዝኽኣለ ወላ ሓደ የለን። እስከ ኣነ ግን ብመንፈስ ኣምላኽ ኣብ ህልውና ኣምላኽ ኣትየለኹ ንጸሎተይ ዝዓቅቶ የለን። ምስ ኣምላኽ ክዛረረብ ዝዓግተኒ የለን። እግዚኣብሔር ኣምላኽ ይመስገን። ክብሪ ሃቦ እስከ ነዚ ወይታ ኢየሱስ ክርስቶስ ወይታ ነዚ ሃዋርያ ጳውሎስ ንሰብ ቆሎሴ እንታይ ኢልዎም ደጊም ምስ ክርስቶስ ተንሲኡኹም እንተኾንኩም ምስሊ ኢሉሉ ነቲ ክርስቶስ ኣብ የማን ኣምላኽ ተቐሚጥዎ ዘሎ ነቲ ኣብ ላዕሊ ዘሎ ድለይ ኢሉ። ስለዚ እቲ ላዕሊ ዝብሎ ዘሎ ንሱ ሰብያዊ ከረን እዩ ማለት እዩ። እግዚአብሔር ኣምላኽ ይመስገን። ምየትኩም ይኹም ህይወትኩም ድማ ምስ ክርስቶስ ኣብ ኣምላኽ ተሰውሪራላ ኣብ ላዕሊ ዘሎ ከዓ ሕሰቡ ኣብ ምድሪ ዘሎ ኣይኮነን ኢሉ። ስለዚ ሓሳብካ ኣብቲ ኸረን ይኹን፣ ብሓሳብካ ኣብቲ ኸረን ተመላለስ፣ ኣብቲ ኸረን ንበር። እግዚአብሔር ኣምላኽ ይባረኽ። ኢየሱስ ክርስቶስ ወይታ እዩ። ሕጂ ፓስተር ሓወይ ክተንብበለ ኢኻ ኣብ ዘፀአት ምዕራፍ ሰለስተ ዘሎ ካብ ሓደ ክሳዕ 19 ናይ መጀመርያ ጥቕስና በዚ ጌርና ኣብቲ ቃል ክንኣቱ ኢና። ዘፀአት ምዕራፍ ሰለስተ ዘፀአት ምዕራፍ ሰለስተ ካብ ቁፅር 1 ክሳብ 19 ስለ የሱስ ከበበይ ሙሴ ድማ ኣባጊዕ የትሮ ሓምኡ ካህን ሚድያን ይጓሲ ነበረ። ነተን ኣባጊዕ እናኸብከበን ናብ ክንየው በረኻ ናብ ሆሬብ ከረን ኣምላኽ መፀ። ኣምላኽ እግዚኣብሄር ከዓ መልኣኽ እግዚኣብሄር ከዓ ካብ ማእከል ኣሻኽ ቁጥቋጥ ብሃልሃል ተሓዊ ተረእዮ። እንተጠመተ ድማ እናሃ እታ ቁጥቋጥ ብሓዊ ትነድድ ነበረት፣ እታ ቁጥቋጥ ግና ኣይተበልዐትን። ሙሴ ከዓ እዚ ዓብዪ ትርኢት እዚ እዛ ቁጥቋጥ ከመይ ኢላ ሞኽ ከም ዘይትብል ዳኣ ክርኢ ከይደ ክርኢ በለ። እግዚኣብሄር ድማ ክርኢ ከም ዝቐረበ ምስ ረኣየ ኣምላኽ ካብ ማእከል እታ ቁጥቋጥ ሙሴ ሙሴ ኢሉ ፀውዖ። ንሱ ድማ እኒኹ በለ። ሽዑ ኸዓ ናብዚ ኣይትቕረብ፣ እዛ ደው ኢልካላ ዘለኻ ቦታ ቅድስቲ ምድሪ እያ እሞ ኣሳእንካ ካብ ኣጋርካ ኣውፅእ በለ። ድማ ኣነ ኣምላኽ ኣቦኻ ኣምላኽ ኣብርሃም ኣምላኽ ይስሓቅ ኣምላኽ ያዕቆብ ከዓ እየ በለ። ሙሴ ድማ ንኣምላኽ ከይጥምት ፈርሀ እሞ ገፁ ኸደነ። እግዚኣብሄር ድማ ፀበባቲ ኣብ ግብፂ ዘሎ ህዝበይ ፈሊጠ እየ እሞ ስቃዮም ኣፀቢቐ ርኤኹ እቲ ብሰሪ መጨነቕቶም ዘእውይዎ ከዓ ሰሚዐ ኣለኹ። ስለዚ ካብ ኢድ ግብፃውያን ከድሕኖም ወሪደ ኣለኹ። ካብታ ምድሪ እቲኣ ናብታ ፅብቕትን ርሕብትን ፀባን መዓርን እተውሕዝ ምድሪ ናብታ ቦታ ከነኣናውያን ሒታውያንን ኣሞራውያንን ፈሪዛውያንን ሃዋውያንን ይቡሳውያንን ከደይቦም እየ። ሕጂ ድማ እንሆ ኣውያት ደቂ እስራኤል ናባይ መፀ እቲ ግብፃውያን ዘጥቅዕዎም ጥቕዓት ርኤኹ። እምበኣር ሕጂ ንዓ ንህዝበይ ደቂ እስራኤል ካብ ግብፂ ከተውፆም ናብ ፈርዖን ክልእኸካየ በለ። ሙሴ ድማ ንኣምላኽ ናብ ፈርዖን ዝኸይድ ንደቂ እስራኤል ካብ ግብፂ ዘውፆም ከ ኣነ መን እየ በሎ። ኣምላኽ ከዓ ኣነ ምሳኻ ክኸውን እየ እሞ ኣነ ከም ዝለኣኽኩኻ ድማ እዚኣ ትእምርቲ ትኹንካ ነቲ ህዝቢ ካብ ግብፂ ምስ ኣውፃእካዮ ኣብዚ ኸረን እዚ ንኣምላኽ ከተገልግሉ ኢኹም በለ። ሙሴ ድማ ንኣምላኽ እንሆ ናብ ደቂ እስራኤል መፅአ ኣምላኽ ኣቦታትኩም ናባኻትኩም ልኢኹኒ ምስ በልክዎም ስሙ መን እዩ እንተበሉንስ እንታይ ክብሎም እየ በሎ። ኣምላኽ ከዓ ንሙሴ እቲ ዘለኹ እየ ዘለኹ በሎ። በለ ድማ ንደቂ እስራኤል እቲ ዘለኹ ናባኻትኩም ለኣኸኒ በሎም። ኣምላኽ ድማ ወሲኹ ንሙሴ በሎ ንደቂ እስራኤል ከምዚ በሎ እግዚኣብሔር ኣምላኽካ ኣምላኽ ኣቦታትኩም ኣምላኽ ኣብርሃም ኣምላኽ ይስሓቅ ኣምላኽ ያዕቆብ ከዓ ናባኻትኩም ለኣኸኒ እዚ ንዘለኣለም ስመ እዩ። ንውሉድ ወለዶ ከዓ እዚ መዘከርታ እዩ ኪድ ንዓበይቲ እስራኤል ኣኪብካ በሎ እግዚኣብሔር ኣምላኽ ኣቦታትኩም ኣምላኽ ኣብርሃም
أملاخ إسحاق أملاخ ياقوب كا تجلس اللي كمزي إلو برقص بس إحكم برقص بس إحكم أتي أب قبسي زجبركم دمى رئه كاب سببا قبسي نام مدركن أنا ويان هتاويانن أموراويانن فريزاويانن هواويانن يبوساويانن سبان معرن نبتو حز مدري خدي بكم يه دمى بلكو قالك خاخ سمعيهم نسخة عبيت إسرائيل ناب نقص قبسي آتيهم كمتي كمزي تبلوهم اكزي أبهير أملاخ إبراويان تقلس ألنا حجر ما بجخا نكزي أبهير أملاخنا كنسوء مقد سلسل معالتي نابرخا كنكيد بلوه بحيال إيد انت زيكونو انت زيكوينو نقص قبسي خدكدو خمزي حدقوكم فلت عالنقو اوكي ويتاي بارك باستر حوالي ناب زخرن أملاخ إخزيابير أملاخ نموسي خمزو تسوقو إنا أبزر إنا زلنا قل ناب كرن أملاخ سي بخمي إنا لديب مغنياتو داويت انتايل الله عم معرف عسران أربعة فقد سلسته ناب كرن إخزيابير زليب سي من أب قدس بوتو زقوبته من إيو إلو بملك حتى يقول تقميت زلمة ما أب مزمر عصر تحمش حد دما وقزي أبهر أب دكانك زحدر مني أب تقرن قدس النخاز نبركة من يلو ما جمرته ناب زخرن زديب من يلو الله دايبو خزق أول من يلو أب تد حراجن أب دكانك زحدر أب تقرن قدس النخاز زنبر مني من كنا بريفة بس كم حرث قزي أبهر زبز حل بلو زود حفتنا تسألي النانيرة أم نفسك من مللسنا مع التاوي هوتنا أقل قلت ناسي محرات إخزيابير طلعي خوكما الناس خير أقل مزعب أملاح كقوم زخيل ولا حادة يلا قل محراتو كاب كله يعبي إمالتي هذي موسي أبزي تساوي عيد كراكب كله كاب كله متوم دك إسرائيل سادق نيرو مالت أيكونا ويد ما فلو يديرو مالت أيكونا جن إخزي أبير محرات زبز حلو سب نيرو مالتي مقص إخزي أبير زبز حلو سب نيرو فقر إخزي أبير كأزبز حلو سب نيرو مالتي هذا لومي نحنا أبكر إخزي أبير نقوم مسواتك نسوى كنا مسجن كنا جلجل محرات إخزي أبير طري نسوا بعلو اتزحرينا أبكر ميو قدوسان منكب زي بلهم عبر زي بلهم كنكون بعلو بودوس سقونا قويتا أي مالتي سلاز أبزنا موسى هيوت كان رئو كان لنا هندبت موسى كم قدمو ناية عطرو نحاموو أباقي عنداغو سهي انكلو نابي مزع إزبلنا ناب هوري كرن أملاخ مزع إيب فز إزما عالتات زي كاب كال معالتات فولي معالت نيرون موسى مالتي الزمن زي أربع عمد خون أبزي برخاتات ناية ميديان موسى تمالا ليسي مالتي أبزا معالت زي أغن دنجت إخزي أبهر أملاخ انتاجرو أبتخرن هلونو قليتسو مالتي إخزي أبهر أملاخ سمسكنهم هزبزن تايو إلوو مجمرتا نابزا بوتا زي أي تقرب إلوو مالتي إزازا لخيا بوتا كدس مدري أمو آسان أغاركا أوس إلو مالتي مخنياتو تهلونا أملاخ زلو بوتا أزيو تايو فلوي بوتا إي مالتي زيابير أملاخ استمسغنيو شعو موسير ما تأخوينو كايت أمت فرها يبلنا قن زيابير أملاخ انتا إلو دايب إلو باكا سويحوه مالتي هزي بمحرت نابتخرن كأتخولو إنا نرئي مالتي زيابير أملاخ استمسغنيو هزي أبزي سعاد زي أبهيوات موسي سلسة نقرات لوطي ماسي مالتي أبزي سعاد زي زغرن زي هلو نوخو قلس كولو أبهيوات ودسب لوط الله اسك لوط الله بل لوط الله ابهلونا املاح لوط الله بل زياخر املاح استمسغن يكون امين سلازي نموسيه مجمرت انت ايو بزح غزي بزخرانات زريي بزح غزي تمالاليسي كن انت ايو ملاح اغزابير ابت اشا قطقط حوي انت ايو خيدو تغلصلو يبلنا مالتي مجمرت معرف ناي موسيه بز انت ايو يعنتي تخفيتو مالتي منفساو انتو تخفيتو مالتي نتنا إخزي أبير نقر
كرئي مالتي زي أبهر أملاح سمس جنبهم أبزك زي أبهر أملاح زفت أمولو نقر تدائلنا أشاه قوت قاتيا أشاه قوت قات حاو فروخ بخلو عايز أنهني همو خيز بالمالتي جن إكسي أبهر هلون أخي قلت سكولو إتدخو مكوان تهيخوني يقومي يصنع أي بكا حاو سنخلو زبالي جن إذا أشاه قوت قات حاو تاقينا تتقي من لاي مالتي إكسي أبهر بحيالات هاي تكم ببورتعات هاي تكم انتهي دعاني بتهم نمحرتو زبز حلم زبهاقوم سبات قنتاي خوني يتك أمي مالتك زي أبير أملاح سمسكن يوم سلازي كابزي ما أخل حوي إيو دم سماتي مالتي زي أبير أملاح سمسكن يوم سلازي سب أبكر ما أملاح قوم تخوينو مجمّر خابز خرن زي زوات سبرهان ويدما خابز خرن زي زوات حوي كاو دمسي كتصوو علو مالتي تديكونا أبهلو ناك زي أبير كنبر أي كلني مالتي زي أبير أملاح سمسكن يوم قال أبزي نريه أبزي مخفات بحال مالتي مثل أملاخ سوال حد خبر حالو زخل سبيل لهم قن انتهي لنا أنه لعنا أبقال أي قرون تسمع رفا ربعته إتي أتسلمات برهان يبره زبالة أملاخي نفلتت برهان ني أملاخ بخبر يسوس كرسوس أبل ابنا أبل خبر أمين برهان أملاخ فلتت أملاخ بكرسوس يسوس جيرو زي أبهر أملاخ تاقير وين أبل بنا أبره هو إمالتي سلزنتنا إك زي أبهر نقل كتستوع الكئيل كاويد ما كئيلة مالتي تديكونا قناب زي عالم زولة سبسي إذا برهان زي تدي رخيبو نا إك زي أبهر نقر نعو منم أي كونا مالتي زي أبهر أملاخ سمسكن يخون كال أي زمت سلوتي إزامي تخفيتو دمت سأملاخ سمعت أي كوينو كئيلو مالتي لو مخان حنا أباقعي دم تسي سمعاني لو مالت سلازي اسكن إكزيابير عملا خيبا إكزيابير عملا بمرأي زغرقلو بمرأي زغرقلو بمسمعي سعبو بمسمعي سعبو إكزيابير عملا استمس غنيب هاليلويا قال منفساوي ويدما ملوكوتاوي حيلي زلو قال دما أبلسان إكزيابير عملا تاقيرو أمبيرو مالت إكزيابير عملا استمس غنيب انتا إلو أبزت ساعة أربعة عشر تغلت حجها أكيد أنا خمس أفكا خوينا أتت الزارب وخلو مهرك عينو أب أفكا خوينو بزي أبهر يمهرك مالتي لو من السبكة زن عقم سبكة لكم قلنا زي أبهر أملاك أب أفكا خوينا عيون مهرك مالتي زي أبهر أملاك استمسكن يقول سلزي أبتي قاب أفنا زوات قال كل بزي قال لي قال أيكون المالتي قال زي أبهر زعاته منفس زي أبهر زعاته قالينا نزهرب نحنا مالتي زهربانا زهرب عالم ايكونا قانقوانا قانقو عالم ايكونا انا زهرب اسك سمايا وقانقو ايبا انا زهرب ترى قانقو ايكونا كابكولو اتو هزا فريز بل قالي زهرب بل زيابير املاح استمسغني قال لوت زمزا ابزلو ونقر لوت مزي نموسي مالتي انتاي لوت مزي تا بتري ناي موسي مالتي أبزي برخاتات ميليان بزوح كزين تاجرة قاسية مالتي بزوح كاب أراوي تخلاخ الله خون خير مركوسني راح تكون خير نخالق نباقي قاسية الله خون خير بزوح نجرة تتقي من الله خون خير جن حيل سلاي وقت أبزاس عزي أجن ملكو تاو حيل أملاخ نبزا بترزيا أهديه مالتي زي أبهر أملاخ استمسكنيه نزلوا نعون لوطي جرو زي أبهر أملاخ استمسكنيه قال لوطي أبزبن موسى لوط مزي مالتي ناي موسى زمن تدعى كن رئي أخوينا أبسلست مك ألغزي غيرنا كن رئي نخيلنا وغنيات موسى ميتن عسران عمد غير يمويتو هذا زمن زيادة نبي رئي مالتي سلزي زن ناي موسى زمن أبسلست مك ألغزي ترئينا أتن حدا أربع عمد أبغزي ندانقوس ندافرون زنبر اللنين أتن أربع عمد كأني أبرخاتات ميديان زنبر اللنين مالتي أتنا أربع عمد كان حزب إسرائيل انتهي زقبر اللنين زمر حل لنين مالتي زك قدامت معرفة دارينين ناي قول عنات ناي بزحنا ناي نقسنات ما أخلاي عذمة زنبر اللو فلو يزغونا ناي متشوف ويد ما ناي تعمي نابراز استماع رولو زبن يمير مالتي زخال ايتي زبن كأني كاب سدت ناب سدت استساقا قررلو زبن نيرو مالتي كابتزنا برا موتشا كابتزنا برا تعمي وصيو
ناب كالي ناب زي فولت هزبي أبرخاتات كسفر جميرو مالتي سلازي إزي كنريو انكلنا عب هيوات موسي بزح فتنة زمر أو زبن كم زنابرينا كن أزب نخل مالتي بينو تفاليو كاب عليتو تفاليو بينو أبرخا إزنا برزولو مس دا كهن يعترحم ومالتي عبز الزبن زد سمو أنا قر نموسي أنتي الناس أزيو عيتة حفد أخوهن خلن بل بزحنا قر سمو عني رخم زخونا ردو إمالتي إذا صار صاي معرف إنه بلغنا لوت مزي ناي الزبن لوت إيه مزي مالتي زي أبهر عملاق سمس كنه قويتا مزي خلو لوت عالوس كبل عبيواتي لوت إيه مزي بل عبقلقلوتي لوت إيه مزي بل عم نابراي لوت إيه مزي بل عب تمرتاي لوت إيه مزي بل عب تعناي لوت إيه مزي بل عب كلو نغا لوت إيه مزي مالتي زي أبهر عملاق زمعت زي زلوط لكم نجراتكم يخون آمين زي أبهر عملاق سمسكن يخون ناب كان معرفت أطوله معالتي يخون نايم السجار معالتي يخون موسى انت رأي نايو أبزن أربع عمت بزح بمسكول قاركم زحلف في إزر الدان مخنياتو موسى ما لنا تزفلت سبي نيرو أبيت فور أنكلو ما لنا تزفلت نيري أوش انتاي نيروي حلمي ويد ما رأي نيروي نزل نجار زحزي تسديد مالتي أجزي أبهر أملاح جن أبز سبانة عدميه عمته مزقي مالتي موسى أبتسفى زغرات قلو أبتحلل له أرومي بقى أبزي نابراي كجبريلو بقى مسكونة أبتسامة من أبز نبرو لجزي دنقت كنا هلو إن أملاح مزقي مالتي لومي زدوم جاي كان قرتلي أجزي أبهر سحتا له እግዚአብሔር ዘበጽሐካ ሰዓት አለ እዚ ምዕራፍ እዚ ናብ ካለ ምዕራፍ ሰውቱ ማለት እዩ በኃይለ ካደ ኮነስ በኃይለ አምላክ نخطق حاس محراف صخفت ساعتي مالتي موسى حيل زو حدس كزي مز زبانو زلوت امين تسفو زبرابر ساعات مزي مالتي كابت زهاده ملو كابت زفرحلو ناو اندغنا بملئات املاحك ملس زخلو حيل مزي زخلو ساعات ما مزي مالتي اغزابير الله سمسكنه أبتنا يسموه الدعاء نيجزي أبهر من جمرتاي. سقاب زغوي تاز زلله زب أملاك تحلل هيك بأك. نيجزي أبهر أملاك هتري تهز أبيه. كم يل حيل خاتبلي عينا برمي جزي خاتبلي عينا برمي تسفا خاتبلي عينا برمي. نيجزي أبهر ساعات الله. نع خازبز حل نمدر خازبز حل نهزب خازبز حل ساعات الله. آمين زي أبهر أملاح إبارة آمين كابت زهادم كان لغوتا بملأت بموغس أملاح دوكت بللو اتخيل ساعات الله مالتا موسى انتايو نسون اتزلوان حزو أبتاز فرح الله كابتاز هادم الله جنك أبتاز عبي الله بيت أبا يدوي بمالتا حيلك زي أبهر أبيوتك خلت سخلو أبيوتك زقوون ولا حد حيلي الله እግዚአብሔር ነው ሁሉ ሸባ ይጎብረ ማለት አሜን ኃይል ጸላአትካ ኮንቱ ይጎብረ ማለት እግዚአብሔር አምላክ ስለሰጠን ተካም ዝደሚ ወሰሽ ይጎብረ ويتادما تي حادق زي زموته استسئ
نحل سيطان كل جفيفون سيطان حقيقة نخلو أرح